دروت ءُ درہبات۔ زور ءَ سرا راہیں۔ 2 ستمبر ءِ تراک ءَ پد ثنا بلوچ ءَ تران کو چو۔ لوکل انتظامیہ ہمیں کیوں روکتی ہے؟ بلوچستان میں 80 ارب روپے سالانہ جو ہے وہ لا اینڈ آرڈر پر، امن و امان برقرار رکھنے کے لیے خرچ ہوتے ہیں۔ یہ صوبائی حکومت کا بجٹ ہے۔ اس میں ہماری لا انفورسمنٹ ایجنسیز ہیں، جس میں فرنٹیئر کور کے 80,000 کے قریب افراد ہیں، ہماری پاکستان کی آرمی ہے، انٹیلیجنس ایجنسیز ہیں، کوسٹ گارڈ ہے، میری ٹائم سیکورٹی ایجنسیز ہیں، آئی بی ہے، باقی آپ کی سی ٹی ڈی ہے۔ آپ اندازہ لگائیں، اربوں روپے بلوچستان میں لے کے آپ بلوچستان کے اندر عوام کو ان کی اظہار رائے کی پابندی، ان کو کہتے ہیں کہ جی آپ کا آئین کے مطابق جو آپ کا حق ہے سیاسی جلسے جلوس کرنے کا، وہ نہ کریں۔ ثنا بلوچ ءِ تران ءَ پد حکومت بلوچستان ءَ وتی یک نوکرے ءَ دیما آورت ءُ یک ہال ترانی مراگشے ءَ واجہ حمزہ شفقات ءَ چوش گوشت۔ جو واقعہ پیش آیا ہے وہ جلسہ ختم ہونے کے بعد ایگزٹ کے ٹائم پر پیش آیا ہے۔ جلسے کی جو این او سی دی گئی تھی حکومت کی طرف سے، وہ دی گئی تھی 3 بجے کے لیے، اور یہ واقعہ تقریباً پیش آیا ہے 9 بج کے 45 منٹ میں، جبکہ تمام جو جلوس کے لیڈرز تھے وہ واپس جا چکے ہوئے تھے، اور صرف ایگزٹ پوائنٹ کے اوپر جلسہ گاہ سے 500 میٹر کی دوری کے اوپر یہ سوسائیڈ بلاسٹ ہوا ہے۔ چہ تو پیش اگاں شمارا یات انت کہ خضدار ءَ یک ویلے ءَ یک زالبولے آوار جنگ بوتگ ءُ آئی ءِ کہول ءَ، آئی ءِ وارثاں پدا یک ہال ترانی مراگشے برجم کت ءُ چہ حکومت ءَ لوٹت کہ آہانی زالبول ءَ را انصاف دیگ بہ بیت۔ اگر آپ نے کسی اور کو بولا کہ میرے پاس زیادتی کیا گیا ہے میرے ساتھ، تو آپ کا جو ہے ویڈیوز اپلوڈ کیے جائیں گے۔ تب جب اس کو ہاسپٹل لے کر جایا گیا تھا، تو اس کا یہ بولنا ہے کہ میرے ساتھ بہت سارا زیادتی بھی کیا گیا ہے۔ تو ہماری وومنس بھی آج جو ہمارے بہت سارے خواتین وومنس بھی نکلے تھے سڑکوں پر، روڈوں پر، جن لوگوں نے روڈوں کو بند کیا، سڑکوں کو بند کیا اور ان لوگوں نے اپنی حق کے لیے آواز اٹھائی گئی۔ بلے شما دیست کہ دومی روچا حکومت بلوچستان ءِ دو جنین آدمیں باسکاں چو پسو گیتک۔ 2005 میں زرینہ مری کو فوج نے کوہلو سے گرفتار کر کے جنسی تشدد کا نشانہ بنایا۔ خواتین و حضرات، ہم یہ بات بڑے وثوق سے کہتے ہیں کہ یہ بیانیہ سراسر جھوٹ ہے اور من گھڑت کہانی ہے۔ دومی دست ءَ ما گندیں کہ حکومت بلوچستان ءَ جار پرینتا کہ ٹرانسپورٹ ایں آ صبح ءِ 6 بجہ ساری و بیگہ ءِ 6 بجہ رند سر بوت نہ کن۔ اے درچ ءَ اگاں ما بچاریں، کوئٹہ تا گوادر 913 کلومیٹر اں۔ تو سہب ءِ 6 تا بیگہ ءِ 6، 12 گھنٹہ ہاں۔ بلے اگاں گوگل ءَ چارگ بہ بیت تو گوگل مارا گوشی کہ کوئٹہ تا گوادر ءَ رسگ ءِ واسطہ اگاں تو ہچ جاگہ مہ اوشت ئے، ہچ جاگہ مہ دار ئے، نان و آپ مہ کن ئے راہ ءَ، گڑا ترا 13 گھنٹہ و 3 منٹ درکار بیت۔ بلے سہب ءِ 6 بجہ بگر تا بیگہ ءِ 6 بجہ 12 گھنٹہ باں۔ نوں سرکار ءَ اے 12 گھنٹہانی تہا اے جار پرینتا کہ تو سہب ءِ 6 بجہ ساری چہ کوئٹہ ءَ در ات نہ کن ئے، بلے وہدے بیگہ ءَ کہ سر بئے گوادر ءَ، تو بیگہ ءِ 6 ءَ پد تو چہ من گوادر ءَ سر بوت نہ کن ئے۔ بلوچی ءَ کسہ ءِ نامداریں است کہ یک ازگاریں مردے ءَ یک کاردارے داشت۔ وھدے سجہیں روچ ءَ کہ آ سیر کار بوت، گڑا ہمے ازگاریں مرد ءَ وتی کاردار ءَ گوشت کہ برو، مشک ءِ دپ ءَ پچ مکن، آپ بور، دیگ ءِ دپ ءَ پچ مکن، نارشت بزور و پرزونگ ءِ دپ ءَ پچ مکن، نان بزور۔ زمانگے گوشاں یونان ءَ یک بادشاہے ءَ یک شہرے کہ تبیز آئی ءِ نام ءَ گپت۔ تبیز ءِ گرگ ءَ پد بلائیں وبائے ہمے شہر ءَ کپت۔ درچکاں نہ جت، دلوتاں چک نیاورت و مردم دراہ، جنین مردین بیمار و نادراہ بوتاں۔ یونان ءِ مہلوک شو بادشاہ ءِ درگاہ ءَ اوشتات کہ اے چونیں وبائے مئے سرا کپتا۔ تو بادشاہ آہاناں گوشت کہ شما توبہ و استغفار بکنے، تاکہ اللہ ء یا کہ ہرچی کہ دیہ و بلائی انان ء استاں، آ چہ شما راضی بباں، پرچا کہ شمئے گناہ و گندکاریاں آ چہ شما ناراض اں۔ مہلوک شتاں، ماہاں آہاں ذکر کو، استغفار کو، توبہ کو، بلے نہ درچکاں جت، نہ دلوتاں چک آورت و نہ مردمانی نادراہی دراہ بوتاں۔ پدا مردم یک برے بادشاہ ء محل ء آتک و گوشتی کہ مارا ہر وڑا اے وبا ء بہ رکین۔ یونان ء یک رہبندے استا کہ وہدے یک جیڑہ ء گیش و گیوار نہ بو، گڑا آہاں مردمے نپر کو اوریکل آف اپولو ء کہ آ دیو بلاہانی ہند و دیار ء کہ اودا آ شت و آہاں پریات کت تو بادشاہانا آہانا جواب دا۔ بادشاہ ء وتی وسرک و وتی ناکو کریون ء را اوریکل آف اپولو ء دیم دات۔ وہدے آ واپس اتک تہ مہلوک بادشاہ ء محل ء جمع ات، نشتگ ات، بلے کریون پشومان و بژنیگ ات۔ گڑا بادشاہ ء آئی ء را تسلا دات و گوشت کہ مترس، ترا اوریکل آف اپولو ء دیو بلاہاں ہرچی گوشتا، مارا و مئے مہلوک ء مگوش۔ آئی ء گوشگی نہ، بلے بادشاہ اوڈیپس ریکس ء آئی ء را کڈن کو کہ آ بگوشی۔ گڑا آئی ء بزاں بادشاہ اوڈیپس ریکس ء ناکو و آئی ء وسرک کریون ء درائینت کہ واجہ، من اوریکل آف اپولو ء شتگاں، دیو و بلاہاں گوں گپ و نیاد کتا۔ آہانی گوشگ انت کہ اے گناہ و اے بدکردی ء کہ وبا ایں، اے چہ مہلوک ء نیمگ ء نہ انت، بلکیں چہ بادشاہ ء نیمگ ء انت۔ آئی ء گوشت کہ منا دیو و بلاہاں گوشتا کہ تیبیز ء نوکیں بادشاہ اوڈیپس ریکس ء بادشاہ لاہس کہ آئی ء پت بوتا، آئی کشتا و آئی ء مات کہ جیوکاسٹا بوتا، آئی ء گوما نکاح کتا۔ و دیو و بلاہانی گوشگ انت کہ تیبیز ء رہبندانی تہا ہچبر کس ء چوشیں گناہ و بدکردی نہ کتا، چو کہ اوڈیپس ریکس ء کتا۔ گڑا اوڈیپس ریکس ء گو کہ ایشی ء دوا۔ کریون ء گوشت کہ دیو و بلاہاں گوشتا کہ تانکہ تیبیز ء مہلوک بادشاہ ء چماں چہ پدی گوک ء مہ کش انت و بادشاہ ء چہ ملک ء در مہ کناں، وہدا اے بلا، اے وبا ہلاس نہ بیت۔